ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بۇرادەرلەر، ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ، چۈشىنىپ، ئانالىز قىلالايدىغان بارلىق دوستلارغا، يەنى بۇلارنىڭ ئىچىدە پەقەتلا ئۇيغۇرلارلا ئەمەس، ئۇيغۇر تىلىنى ئۆگەنگەن، ئانالىز قىلالايدىغان ۋە ئۇنى چۈشىنىپ بىر نەرسە ئۇقىدىغان قېرىنداشلىرىمىزغا دەۋاتىمەن. چۈنكى مەن بەك كۆپ ئۇچقاتتىم، ئادەم بىر گەپ قىلسا، چۈشەنمەيدىغان بەزى ئەھۋاللار باركەن، تەتۈرىسىگە چۈشىنىدىغان ياكى بولمىسا ئۆزى سىزىۋالغان بىر كۆزنەك بويىچە ياكى شۇ كۆزەينەك بويىچە تاقاپ، شۇ رەڭلىك كۆزەينەكتىن كۆرىدىغان ئىشلار باركەن. ئۇنىڭغا مەن قاقشىمايمەن، ئەمما ئۇيغۇر تىلىنىمۇ چۈشىنىشمۇ ئادەمنىڭكى ئوقۇغان كىتابلىرى، ئۇندىن كېيىن ئۆگەنگەن بىلىملىرى بىلەنمۇ مۇناسىۋەتلىك ئوخشايدۇ دەپ قارايمەن. چۈنكى بىز، مەسىلەن، قۇرئانى كەرىمنى باشلانغۇچ ۋاقىتتا ئوقۇغان ۋاقتىمىزدىكى چۈشەنچە بىلەن تولۇق ئوتتۇرا، ئالىي مەكتەپ، ئۇندىن كېيىن ھاياتىمىزدىكى ھەر قايسى چاغلاردا ئوقۇغان چاغدا مەلۇم بىر كىتابنى ياكى قۇرئانى كەرىمنى دەيلى، ئوخشىمىغان دەرس ئالىدىكەنمىز ئۇنىڭدىن. شۇڭلاشقىمۇ شۇنداق دېيىشكە مەجبۇر بولدۇم، خاپا بولمايسىلەر. مەن سىلەرگە ئىستانبۇلدىن، بايرامپاشادىكى تەدبىر شىركىتىمىزدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بۇ ئۆگىنىشىمىزنى باشلاپ كېتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىز 2-ئاينىڭكى 16-كۈنىدىن ئېتىبارەن بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ دەرسنى بىرلىكتە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن ئۇزۇن مەزگىللىك بىر قۇرئان سۈرىلىرىگە بولغان سەپەردىن كېيىن ئۇ سەپىرىمىزنى تۈگىتىپ، ئەمدى بىز قانداق قىلساق زادى قۇرئان بىزنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئايلاندۇرىدىكەن دېگەن مەزمۇندا قولۇمدىكى بۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر مانداق شەكىلدە كۆرسەتسەم، سىلىگە ھەقىچان كىتابنىڭكى ماۋزۇسى توغرا كۆرۈنمىدى. ئەمدى قارىساڭلار، ئوڭ كۆرۈنىدۇ. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن دېگەن كىچىك ماۋزۇسى بار. ئالدىنقى سائەتلەردە بىز، يەنى ئاكتىپ ياخشى بىلەن پاسسىپ ياخشىنىڭكى پەرقىنى، قۇرئاندىكى پەرقىنى بىرىنچى بابتا ئۇنى ئۆگەندۇق. ئىككىنچى بابقا ئۆتكەن چاغدا 3A فورمۇلاسى، قانداق قىلغاندا پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتىمىز دېگەن چاغدىكى 3A فورمۇلاسىدا بىرىنچىسى ئاشىق، ئىككىنچىسى ئاتاش، ئۈچىنچىسى نېمىتتى؟ ئائىدىيەت، يەنى تەۋەلىك. ئەمدى 3U فورمۇلاسى دەپ ئۈچىنچى بىر باب بار. شۇنىڭدىكى بىرىنچى U، ئۈمىدنى تۈنۈگۈن ئۈلۈشكە ئالدىنقى كۈنلىرى ئۇنى ئۆگىنىپ ئۆتتۇق. تۈنۈگۈن تۈگەتتۇققۇ دەيمەن شۇ بىر نېمىدىلا. ئاينداق قىپتىمىز، ئەۋۋەل قارىغان چاغدا شۇنداق قىپتىمىز. ئەمدى 155-بەتتىن، ئەگەر قولۇڭلاردا بۇ كىتاب بولسا، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتاب، 155-بەتتىكى بۇ ئۇيغۇنلۇق ماسلىشىش، ئۇيغۇنلۇق بىر مەۋجۇدىي قىممەت دېگەن يەردىن باشلاپ، 165-بەتكىچە 10 بەتنى پىلانلىدۇق. ئەگەر قولۇڭلاردا بولمىسا، قەدىرلىك قېرىنداشلار، يەنە چاتاق يوق. بۇنى بىز تور كىتاب دەپ فېيسبۇكتا ئىزدىسەڭلار چىقىدۇ. ئاشۇ يەردىن چۈشۈرۈپ ئوقۇۋالساڭلار بولىدۇ. ئەگەر بۇنى بىز تۇتۇپ ئوقۇيتتۇق، كىتابى ساقلاپ قويۇتتۇق ياكى بولمىسا بىزمۇ مۇشۇنداق دەرس قىلىپ ئاكتىپ ياخشى بولۇشقا تىرىشىمىز دەيدىغانلار بولسا، بىز ئۇنى تەمىنلەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر ئىستانبۇلدا سائەت 7:30 بولاي دەپتۇ. بىزنىڭمۇ سائەت 8:30دا توپقاپىدا باشقا بىر قۇرئان ھالقىمىز بار. شۇڭلاشقا ۋاقىت قىممەت. ئىككىنچى، يەنى ئۇيغۇنلۇق، يەنى ماسلىشىش. ئۇيغۇنلۇق بىر مەۋجۇدىي قىممەت دېگەن كىچىك ماۋزۇدىن باشلاپ كېتىلى. ئاكتىپ ياخشىلاردىن بولۇش ئۈچۈن 3U فورمۇلاسىنىڭ ئۈمىدتىن كېيىنكى شەرتى ئۇيغۇنلۇقتۇر. يەنى ئۇيغۇرلۇق خۇددى ئۈمىدكە ئوخشاشلا مەۋجۇدىي بىر قىممەتتۇر. بولۇپمۇ ئىنسان ئۈچۈن ئۇيغۇرلۇق ھاياتتەك مۇھىم ۋە قىممەتلىك. تۆۋەندە بۇلار چۈشەندۈرۈلۈپ ئۆتۈلىدۇ. ئۇيغۇنلىشىش ئەرەبچە مۇلائەمەت، تۈركچە سۆز، يەنى سكوبكا ئىچىدە. يەنى ئۇيغۇنلىشىش دېگەن تۈركچە سۆز بولۇپ، تۈركچە سۆز تومۇرى ئۇي پېئىلى. يەنى ئۇيقۇ سۆزىمۇ بۇ سۆز يىلتىزىدىن تۈرۈلۈپ چىققان بولۇپ، ئىنسان بەدىنىنىڭ تاشقى شەرتلەرگە ئەڭ ياخشى ماسلاشقان ھالىتىنى بىلدۈرىدىغانلىقى ئۈچۈن ئۇيقۇ دېيىلگەن. چۈنكى ئۇيقۇ ھالىتىدىكى بەدەن ئەڭ ماسلاشقان ھالەتتىكى بىر بەدەندۇر. ئۇيقۇ پەقەتلا فىزىكىلىق جەھەتتىنلا ئەمەس، بەلكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىرادە ۋە نېرۋا سىستېمىلىرىدىن خالىي ھالدا ئۆز ئالدىغا مۇستەقىل پائالىيەت كۆرسىتىۋاتقان نەپەسلىنىش، قان ئايلىنىش، لىمفا سىستېمىسى قاتارلىق بەدىنىمىزنىڭ بىئولوگىيەلىك تەڭپۇڭلۇقىنى ساقلاۋاتقان سىستېمىلارنىڭ ئۆزئارا تەڭ ماسلاشقان شەكىلدە ئۆز رولىنى جارى قىلدۇرۇۋاتقان بىر ھالىتىدۇر. مەۋجۇدىيەتنىڭ ئۆز مەۋجۇتلۇقىنى ساقلىشى بۇ ماسلىشىشچانلىق بىلەن مۇناسىۋەتلىك. ماسلىشالمىغان جانلىقلار مەۋجۇتلۇقنى ساقلاپ قالالمايدۇ. بۇ ئاللاھنىڭ قانۇنى، يەنى سۈننەتۇللا. بېلىقلارنىڭ ھاياتى سۇدا ياشاشقا ماس كېلىدىغان بولۇپ، قۇرۇقلۇقتا ياشىيالمايدۇ. بېلىقنىڭ ئۆزى ياشاشقا ماسلاشقان سۇدىن ئايرىلىشى ھاياتىدىن ئايرىلغانلىقى بىلەن باراۋەر. ھاياتتا قېلىش ئۈچۈن بېلىق سۇدا تۇرۇشى كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بۇ توغرۇلۇق ئالىي مەكتەپلەردە ياكى تولۇق ئوتتۇرىلاردا دېگەندەك ئۆتۈلگەن دەرسلەردىمۇ زاتەن دۇنيادا نۇرغۇنلىغان ھايۋانلارنىڭكى ياكى جانلىقلارنىڭكى ماسلىشالمىغان نەرسىلىرى، ئەزالىرى رۇدىمېنتلىشىپ، كېيىن يوقاپ كەتكەن ياكى بولمىسا باشقا بىر يوقىلىشقا، ماسلىشالمىغان شارائىتتا يوقىلىشقا يۈزلەنگەنلىكى كۆرۈلدى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى قۇرۇقلۇقتا ياشايدىغان جانلىقلارمۇ قۇرۇقلۇقتا ياشاشقا ماسلاشقان بولۇپ، سۇدا ياشىيالمايدۇ. ئۇلارنىڭ بېلىقلاردەك سۇغا ماسلىشىپ ياشىشىنى خىيال قىلىش ئىلاھىي ئۇيغۇنلۇق قانۇنىيىتىگە قارشى چىققانلىق بولۇپ، بۇ ئۇلارنى ئۆلۈمگە مەھكۇم قىلغانلىقتىن باشقا بىر نەرسە ئەمەس. ماسلىشىش ھايات، ماسلاشماسلىق ئۆلۈمدۇر. سىز ئۆلگەن بىر جەسەت كۆرۈپ باقتىڭىزمۇ؟ سەكراتتا جان تالىشىۋاتقان بىر ئىنساننىڭ ئاخىرقى نەپىسى ئۈزۈلگەندىن كېيىن دەرھال قىلىنىشقا تېگىشلىك ئىشلار بار. بەدىنى سۇۋىماستىن كۆزىنى يۇمدۇرۇپ، ئېڭىكى تېڭىلىدۇ. تىزلىرىنى بىرلەشتۈرۈلىدۇ، يىغىلىپ قالغان بولسا تۈزلىنىدۇ. پۇتىنىڭ باش بارماقلىرىدىن باغلىنىدۇ. بىلەكلىرى يىغىلىپ قالغان ھالەتتە بولسا تۈزلىنىپ، يېنىغا ئۇزىتىلىدۇ، زۆرۈر تېپىلسا پۇتى بىلەن باغلاپ قويۇلىدۇ. ئېڭەكلىرىنى تېڭىپ قويىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۆسۈملۈكلەرنىڭ غوللىرىمۇ بۇ قانۇنىيەتكە بويسۇنىدۇ. ھايات ۋاقتىدا ناھايىتى ئەركىن ھەرىكەتلىنىدىغان شاخلار قۇرۇغاندا ئېلاستىكىلىقىنى يوقىتىدۇ. ھۆل ۋاقتىدا سۇندۇرۇۋەتمەستىن ئەگىگىلى بولغان بىر شاخنى قۇرۇغاندا ئەگكىلى بولمايدۇ. زورلىسىڭىز سۇندۇرۇپ قويىسىز، چۈنكى ئۇ قۇرۇغان ھاياتلىقىنى يوقاتقان بولىدۇ. ھاياتىدىن ئايرىلغان ماسلىشالمايدۇ. شۇڭا ئاتىلىرىمىز «ياغاچنى ھۆل ۋاقتىدا ئەگ» دېگەن. بۇ يەردە ھۆل، يەنى ھاياتتا بولغان نەرسىنىڭ ماسلىشالايدىغانلىقىنى بايان قىلماقتا، قەدىرلىك قېرىنداشلار. جانلىقلارنىڭ ئەۋلاد قالدۇرۇپ كۆپىيىشىنىڭ سىرىمۇ ئۇيغۇنلىشىشتا بولۇپ، ئىسپېرمىنىڭ ئانا ئۇرۇقداندىكى ئۇرۇق بىلەن بىرىكىشىنىڭ سىرىمۇ ماسلىشىشتا. بىر كىچىك ھۈجەيرە بۇ ماسلىشىشچانلىق نەتىجىسىدە ئىنسانغا ئايلىنىدۇ. چىشى ئۇرۇق بىلەن ماسلىشىپ بىرلىشەلمىگەن ئەركەك ئۇرۇق ھامىلىگە ئايلىنالمايدۇ. ماسلىشالماسلىقنىڭ ئاقىۋىتى ھاياتىدىن ئايرىلىش ۋە سۇغا ئايلىنىش بولىدۇ. ئىنساننىڭ بىئولوگىك مەۋجۇتلۇقىنىڭ سىرى يەنىلا ماسلىشىشتا. ئۇرۇق تۇپراق بىلەن بىر گەۋدىگە ئايلانماي تۇرۇپ بىخلىنالمايدۇ. ئەگەر ئۇرۇق تۇپراققا ماسلىشالمىسا، بۇ تۇپراق ئۇرۇقنىڭ بۆشۈكى ئەمەس، مازارغا ئايلىنىدۇ. ئۇرۇق ئۇ يەردە سېسىپ يوق بولىدۇ. ئەگەر تۇپراق بىلەن ماسلاشسا، تۇپراق ئۇرۇقىنىڭ بۆشۈكىگە ئايلىنىدۇ ۋە ئۇ يەردە چوڭ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن يېتەرلىك نەملىك، ھارارەت ۋە ھاۋا بولۇشى شەرت. يەر شارىمۇ ماسلىشىش قانۇنىيەتلىرىگە ماس ھالدا ئىنسانلارنىڭ ماكانى بولماقتا. بۇ يەردە كۆرسىتىلگەن قانۇنىيەت تارتىش كۈچى ۋە مەركەزدىن قېچىش قانۇنىيىتىدۇر، كۈچىدۇر. ئەگەر يەر شارى بۇ قانۇنىيەتكە ئۇيغۇنلاشمىغان بولسا، دۇنيا ئاتلىق بۇ ماكان بىزنى ئۆز قوينىغا ئېلىپ، ياشاش ئىمكانىيىتى سۇنۇش ئالاھىدىلىكىگە ئىگە بولمىغان بولاتتى. ئەگەر يەر شارى بۇ قانۇنىيەتكە ئۇيغۇنلاشمىغان بولسا، دۇنيا ئاتلىق بۇ ماكان بىزنى ئۆز قوينىغا ئېلىپ، ياشاش ئىمكانىيىتى سۇنۇش ئالاھىدىلىكىگە ئىگە بولمىغان بولاتتى، دېدۇق. يەر شارى بۇ قانۇنىيەتكە ماسلاشقانلىقى ئۈچۈنلا ئۆزىنىڭ ئايلىنىش ئوربىتىسىغا ئىگە. بۇ تارتىش ۋە مەركەزدىن قېچىش قانۇنىيىتى بولمىسا، ھەرگىز بىر مۇقىم ئوربىتا ھەققىدە سۆز ئېچىش مۇمكىن ئەمەس. جىسىملار ئاتوم زەررىچىلىرى سەۋەبىدىن ئۆز ئالدىغا بىر كىملىككە ئىگە بولغان. ئاتوملار ئۆزىنىڭ ئىچكى ماسلىشىشى بىلەن بىر-بىرىگە سوقۇلۇپ كېتىشتىن ساقلىنىدۇ. ئاتوم زەررىچىلىرىنىڭ قانۇنىيىتىمۇ يەر يۈزىدىكى ئوخشاش تارتىش كۈچى ۋە مەركەزدىن قېچىش كۈچى بىلەن مۇناسىۋەتلىك. ئاتوملار ئەقىل ۋە ئىرادە ساھىبى بولمىغانلىقتىن، ئۆزىنىڭ سىراتى مۇستەقىم، يەنى توغرا يوللىرىنى تاپالمايدۇ. ئۇنىڭ سىراتى مۇستەقىمى يارىتىلىش فىترىتىگە يېزىلغان بولىدۇ. ئۇلارنىڭ قالايمىقانچىلىقتىن خالىي ھالدا تەرتىپلىك ھەرىكەت قىلىشى ئۆزئارا ماسلىشىشتىن كېلىپ چىقماقتا. ئەگەر بىر تال ئاتوم تەرتىپىنى يوقاتسا، بۇ نورماللىق بۇزۇلۇپ كېتىدۇ. ئىنسان روھى بولغان مەۋجۇدىيەتتۇر. روھنىڭ ئۈچ كېزىكى بولغان ئەقىل، ئىرادە ۋە ۋىجداننىڭ ياردىمىدە، روھنىڭ ئۈچ كېزىكى نېمىكەن؟ ئەقىل، ئىرادە ۋە ۋىجداننىڭ ياردىمىدە ئىنسان بۇ خىل ئويۇمچانلىقنى تاللاش ۋە ياكى رەت قىلىش ئىقتىدارىنى ھازىرلىغان. ئەقىل، ئىرادە ۋە ۋىجداننىڭ ئۆزئارا ماسلىشىشى ئىنسان سائادىتىنىڭ بىرىنچى شەرتى. ئەگەر بۇ ئۈچ كېزەكلەر ئىناق بولمىسا، ئىنساندا ھۇزۇرسىزلىق باش كۆتۈرىدۇ. چۈنكى ئىنسان ماسلىشىشچانلىق ئىچىدە ھۇزۇرغا ئىگە بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى ئىككىنچى ماۋزۇ، ئۇيغۇنلىشىش بىر ھەقىقىي قىممەتتۇر دېگەن ماۋزۇنى سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. زەررىچىلەردىن ئالەمگە، كىچىكتىن چوڭغىچە، ئاتومدىن پلاتېنلارغىچە بەلگىلىك ئوربىتا دائىرىسىدە تەرتىپلىك شەكىلدە ھەرىكەت قىلىۋاتقان بارلىق جىسىملارنىڭ تەرتىپلىك ھەرىكىتى تارتىش كۈچى ۋە مەركەزدىن قېچىش كۈچى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. بۇ كۈچلەرنىڭ بىرى مەركەزگە تارتسا، يەنە بىرى ئىتتىرىدۇ. جىسىملار بۇ خىل كۈچ تەڭپۇڭلۇقى نەتىجىسىدە ھەم ھەرىكەت يۆنىلىشىنى تاپىدۇ، ھەم ھەرىكەتلىنىدۇ. مانا بۇ قانۇنىيەتكە ئوخشاش، ئىماننىڭمۇ ئۆزىگە تارتقان ۋە ئىتتىرگەن ئىككى كۈچى بولىدۇ. تارتىش كۈچى ئىمان ئېيتىشقا تېگىشلىكلەرگە ئىشىنىشنى، ئىتتىرىش كۈچى ئىنكار قىلىش زۆرۈر بولغان بارلىق نەرسىلەرنى ئىنكار قىلىشنى تەقەززا قىلىدۇ. يەنى، تارتىش كۈچى ئىسلامدىكى قىلىشقا تېگىشلىك ئىشلار، ئىتتىرىش كۈچى نەھىي قىلىش چەكلەنگەن ئىشلاردىن ئىبارەت. ئىماننىڭ ئىككى قاناتلىق بۇ كۈچىنى كەلىمەئى تەۋھىدتە ئىپادىلىنىدۇ. يەنى، لا ئىلاھە ئىللەللاھ. لا ئىلاھە، ھېچقانداق ئىلاھ يوقتۇر، يەنى ئىتتىرىش كۈچى، ئىللەللاھ، پەقەت ئاللاھ باردۇر، تارتىش كۈچىدۇر. بۇ ئىككى كۈچ بىر بولۇپ، كەلىمەئى تەۋھىدكە ئىمان ئېيتقانلارنىڭ ھاياتىنى ئاللاھ بەلگىلىگەن ئوربىتىغا باشلايدۇ. لا ئىلاھە ئىللەللاھ مەۋجۇتلۇقنىڭ شىفرىسىدۇر، تىلسىمى. بۇ سەۋەبتىن رەسۇلۇللاھ تەۋھىد كەلىمىسىنى يەر ۋە ئاسمانلاردىنمۇ ئېغىر توختايدۇ دېگەنىدى. مەۋجۇدىيەت لا ئىلاھە ئىللاللاھ بىلەن كودلانغان. ئاتوم مەركىزىدىكى ماسسىسى نۆل بولغان نېيترون لا ئىلاھەگە ۋەكىللىك قىلسا، ئېغىرلىقى بولغان پروتون دەل ئىللاللاھقا ۋەكىللىك قىلىدۇ. يوقلۇق لا ئىلاھەدۇر. مەۋجۇتلۇق ئىللاللاھتۇر. قىش پەسلى لا ئىلاھەدۇر، ئەتىياز ئىللاللاھتۇر. كېچە بىرىنچىسىنىڭ، كۈندۈز ئىككىنچىسىنىڭ نامايەندىسى. ئۆلۈم بىرىنچىسىنى كۆرسەتسە، تۇغۇلۇش، ھاياتلىق ئىككىنچىسىنى، ئىللاللاھنى كۆرسىتىدۇ. كومپيۇتېر دۇنياسىدىكى سانلىق ئۇچۇر سىستېمىسى ئىككى رەقەم بىلەن ھەرىكەت قىلىدۇ، يەنى نۆل ۋە بىر. نۆل لا ئىلاھە ئىللاللاھكە، بىر ئىللاللاھقا سىمۋوللۇق قىلىدۇ. ئىسلام ئويۇمچانلىقنىڭ دىنىي تىلىدىكى بىر ئىسمىدۇر. چۈنكى ئىسلام تەسلىم بولۇش بولۇپ، تەسلىم بولۇش ئويۇمچانلىقتۇر، ماسلىشىشتۇر. ئاللاھ ئىنساندىن تەسلىم بولۇش ئارقىلىق ماسلىشىشنى كۈتمەكتە. ئىسلام ئىنساننىڭ كائىنات ۋە قۇرئان ئايەتلىرى بىلەن ماسلاشچانلىق ئىچىدە ياشىشىدىن ئىبارەتتۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ ئىنساننى يەر يۈزىگە خەلىپە قىلىپ تەيىنلىگەن. بۇ ئاللاھنىڭ يەر يۈزىنى ئىنسانغا ئامانەت قىلغانلىقى مەنىسىنى بىلدۈرىدۇ. ئىنساننىڭ يەر يۈزىگە خەلىپە بولۇشى ئىنساننىڭ زېمىندىكى تەرتىپنى، يەنى ماسلىشىشنى ساقلاشقا مەسئۇل قىلىنىشى ۋە ماسلىشىشنى بۇزۇۋەتمەي، يەر يۈزىنى گۈللەندۈرۈشىنى بىلدۈرىدۇ. ۋارىس بولۇپ كەلگەنلەر دېگەن مەنىدىكى خەلەف، ۋارىس بولۇپ كەلگەنلەرنىڭ ئىلگىرىكىلەر بىلەن بىر سىزىق ئۈستىدە بىردەك بولۇشىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىنسان يەر يۈزىدىكى بارلىق جانلىقلار ئارىسىغا ئەڭ ئاخىرىدا قوشۇلغان ۋە مۇكەممەل قىلىنغان بىر ھالقىدۇر. ئىنساندىن ئۈمىد قىلىنغان نەرسە ئىنساننىڭ ئۆز ئىچىدە ۋە تاشقى دۇنيادا ماسلىشىشچانلىقىنى بۇزماسلىق ۋە ئۇنى قوغداشتۇر. ئىسلامنىڭ ئىبادەتگاھى بولغان جامە، يەنى مەسچىتلەردە ئىبادەت سەپ ھالىتىدە ئادا قىلىنىدۇ. بۇ خىل سەپ سىستېمىسى پەقەت ناماز بىلەنلا چەكلىنىپ قالماستىن، ئىسلام مۇھىم دەپ قارىغان ئىجتىمائىي تەرتىپنىڭ ئىجتىمائىي ۋە سىياسىي تىلسىملىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. سەپ سىستېمىسىدا ھەممە ئادەم مۈرىنى مۈرىگە تاقاپ تۇرىدۇ. ئانا يۈرىكى بولغان ئىمام جامائەتتىن پەقەت بىر قەدەم ئالدىدا تۇرىدۇ. جامائەت ۋە ئىمام ھەممىسى ئوخشاشلا يەرگە ئاياق بېسىپ تۇرىدۇ. بۇ سىستېمىدا تەرتىپ ماسلىشىش ئاساسىدا ئورنىدا تۇرىدۇ. سەپ سىستېمىسىنىڭ قارشى قۇتۇبىدا پىرامىدا سىستېمىسىدۇر. پىرامىدا سىستېمىسى يەر ئالماقتا. پىرامىدا سىستېمىسىدا يۇقىرىغا ئۆرلەش ئۈچۈن باشقىلارنىڭ بېشىغا دەسسەش كېرەك. قانچە يۇقىرىغا چىققان بولسا، شۇنچە كۆپ باشلارغا دەسسىگەن بولىدۇ. بۇ سەۋەبتىن سەپ سىستېمىسى ئادالەتكە، پىرامىدا سىستېمىسى زۇلۇمغا تايىنىدۇ. سەپ سىستېمىسى پىرىنسىپقا تايانسا، پىرامىدا سىستېمىسى قارا كۈچكە تايىنىدۇ. سەپ سىستېمىسى ئەخلاقىي كۈچكە، پىرامىدا سىستېمىسى زوراۋانلىققا تايىنىدۇ. قەدىرلىك قېرىنداشلىرىم، ماسلىشىش بىر ئاممىۋى قىممەتتۇر دېگەن ماۋزۇغا كەلدۇق. 161-بەت، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن ئۇيۇمسىزلىق، ماسلاشماسلىقنىڭ مەۋجۇدىيەتكە بولغان زىيىنىنى سۆزلەپ، ئۇيۇمسىزلىقنىڭ مەنىۋى زىيىنىنى كېلەركى سائەتكە قويۇپ قويىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى قولۇمدىكى بۇ كىتاب، يەنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى، باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان، پىلانلىغۇچى ئابدۇلئەزىز بەشتوغراق، يەنە مەن hayatkitabim.com دېگەن تور بېتىمىزدە بىز بۇ 2014-يىلى كىتاب نەشر قىلىنىشتىن بۇرۇن كۈندىلىك ماقالىلەر، كۈندىلىك تەرجىمىلەر قاتارىدا تور بېتىمىزگە چىقىرىپ، شۇ يەردىن بىرلىكتە ئۇدۇللۇق تەرجىمىلەرنى شۇ يەردە پايلاشقانتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى ئوقۇساڭلار، ئىنشائاللا، زىيان تارتمايسىلەر. پايدا ئالغانلار، مەنپەئەتلەنگەنلەر باشقىلارغىمۇ تەۋسىيە قىلىپ قويساڭلار بولىدۇ. ئەگەر PDF نى چۈشۈرىمەن دېسەڭلار، يۇقىرىدا ۋىدېئونىڭ ئۈستىدە بۇ دەرس باشلىنىدۇ دېگەن يەرگە يېزىپ قوياقلىق، لىنك ئۇلىنىش يەرگە بېرىگلىك. ياكى بولمىسا فېيسبۇكتىن torkitob.com دەپ ئىزدىسەڭلار، فېيسبۇكتا بۇ كىتابنىڭ چۈشۈرۈش ئادرېسى بار. بىر گۇرۇپپا، كىتاب پايلىشىش، ھەمبەھىرلىشىش گۇرۇپپىسى چىقىدۇ ئالدىڭلارغا. ئاشۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ماسلىشىش بىر ئاممىۋى قىممەتتۇر. بارلىق مۇكەممەللىك ئاللاھقا خاستۇر. ئاللاھتىن باشقا ھېچبىر مەۋجۇدىيەت مۇكەممەللىك بىلەن سۈپەتلەنمەيدۇ. ئاللاھقا خاس بولغان بۇ مۇكەممەل سۈپەتلەر ئەسمائى ھۇسنا دەپ ئاتىلىدۇ. ئىلاھىي ئىسىملارنىڭ مەنىلىرى پەرقلىق بولۇپ، تەجەللىلىرى، نامايەندىلىرىمۇ پەرقلىق بولىدۇ. بەزى ئىلاھىي ئىسىملار بەزى زامان ۋە ماكاندا نامايان بولىدۇ. مەزكۇر زاماننى چۈشىنىش ئۈچۈن شۇ زاماندا نامايان بولغان ئىلاھىي ئىسىملارنى بىلىشىمىز كېرەك. بىز ياشاۋاتقان زاماندا ئەڭ تىپىك ھالدا نامايان بولىدىغان ئىلاھىي ئىسىم ئەل جەمى بولۇپ، بۇ ئىسىم جەم قىلغان، بىرلەشتۈرگەن، پۈتۈنلەشتۈرگەن دېگەن مەنىدە. بىز ھەر نەرسە يەر شارلىشىۋاتقان بىر زاماندا ياشاۋاتىمىز. يەنى گلوبالايزېيشن. بۇ پەزىلەت ئىگىلىرىمۇ، پەسكەشلەرمۇ ئۆزىگە چوپقات تېپىۋاتقان بىر دەۋر. دۇنيا خۇددى بىر يەر شارى كەنتى. ئىنسانلىرى بۇ كەنتنىڭ ئاھالىسىگە ئايلىنىشقا قاراپ ئۇچقاندەك يۈزلەنمەكتە. بىر قىممەت قاراش قەيەردە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنى ئىزدىگەنلەرنى ئەتراپىغا جەم قىلالايدۇ. كۈنىمىزدە دۆلەت، مىللەت، ئىرق، رەڭ، تىل ۋە مەدەنىيەتنىڭ ئوخشىماسلىقى بۇنىڭ ئالدىدا توسالغۇ ئەمەس. بۇنىڭغا ماس ھالدا رەزىل ئىدىيەلەرمۇ دەل مۇشۇنداق ئىمكانغا ئىگە. ئەقىل، ۋىجدان ۋە ئىرادىلەر دەل بۇ ئەل جەمى ئىسمىنىڭ نامايان بولۇشى بىلەن بىر يەرگە جەم بولماقتا. ئوخشاش بىر داۋا ئىگىلىرىنىڭ بىر يەرگە كېلىشى تارىختا ھېچقاچان بۇنچىلىك ئاسان بولۇپ باقمىغان. ئىنسانىيەتنىڭ ئورتاق ھەقىقىتى مەنىسىنى بىلدۈرىدىغان مەرۇپ، پۈتۈن ئىنسانىيەت ئورتاق خاتا دەپ قوبۇل قىلغان قىلمىشلاردۇر. مەنىسىنى بىلدۈرىدىغان مۇنكەر، مەرۇپ، يەنى پۈتۈن دۇنيا ئىنسانلىرى ئورتاق قوبۇل قىلىدىغان، بىلىدىغان، ئىنسانىيەتنىڭ ئورتاق ھەقىقىتى مەنىسى بىلدۈرىدىغانغا مەرۇپ، پۈتۈن ئىنسانىيەت ئورتاق خاتا دەپ قوبۇل قىلىدىغان قىلمىشلار مەنىسى بىلدۈرىدىغانغا مۇنكەر چۆپقەتلىرىنى ئۆز ئەتراپىغا يىغماقتا. رەھمانىي ۋە شەيتانىي تەرەپدارلارنىڭ يولى ھەر زامانكىدىن تېخىمۇ كەڭ دائىرىدە ئوچۇق. بۇنداق بىر دۇنيادا پەزىلەتنىڭ رەزىللىككە، مەرۇپنىڭ مۇنكەرگە، رەھمانىيلارنىڭ شەيتانىيلارغا قارشى بۇ ئۇرۇشتا غالىب چىقىش ئۈچۈن ئاكتىپ ياخشىلار ئۆز ئىچىدىكى ماسلىشىشنى كۈچەيتىشى كېرەك. جاماداتقا ئايلىنىپ قېلىشتىن ئۆزىنى ساقلاپ، جامائەت دېگەن ئىسىمغا لايىق بولالىغان ھەر بىر ئاممىۋى تەشكىلات دەل بۇ ئەل جەمىئ ئىسمىنىڭ بىر ئىپادىسىدۇر. بۇنىڭغا كۈچ-قۇۋۋىتىنى ئايىمىغانلارنىڭ ھەر نامىزى جۈمە نامىزى، ھەر جەم بولغان يېرى جامى، يەنى مەسچىت، قوبۇل قىلغان ھەر ئورتاق قاراش ئىجما بىلەن تەڭ دەرىجىدە. ئۇلارنىڭ بۇ پائالىيەتلىرىنى بۇ قەدەر قىممەتلىك قىلغان نەرسە بىز ماسلىشىش دەپ ئاتىغان ئىكسىرنىڭ، ئابىھاياتنىڭ دەل ئۆزى. ماسلىشالماسلىق بۇ خىل پائالىيەتلەردە دەل ئەكسىچە رول ئوينايدۇ. قىممەت مەنسۇپ بولۇشنىڭ تەقەززاسى. پەقەت ئائىت بولغان قىممەتلەرگە ئۇيغۇن ھالدا ياشاش دېگەنلىك ئەمەس. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، قىممەتكە ئائىت بولغانلار بىللە ماسلىشىش ئىچىدە ياشاشمۇ قىممەتكە ئائىت بولۇشنىڭ بىر پارچىسى. بۇنى پەقەت ئۆزلۈك ئىدراكى بولغانلارلا باشقا ئېلىپ چىقالايدۇ. ئۆزلۈك ئىدراكى شەخسىيەتچىلىكنىڭ زىتى. ئۆزلۈك ئىدراكىغا ساھىب بولۇش بىر پۈتۈن گەۋدىنىڭ ئىچىدىكى ئورنىنى، قىممىتىنى، ھەددىنى بىلىشتۇر. شەخسىيەتچىلىك بولسا جامائەتتىن ئايرىلىپ، جامائەتتىن ئالغان قىممىتىنى ئۆزىنىڭ قىلىۋېلىشتۇر. ماسلىشىدىغانلار ئۆزلۈك ئىدراكىغا ئىگە بولغانلار ئارىسىدىن چىقىدۇ. شەخسىيەتچىلەر ئادەتتە ماسلاشمايدىغانلار بولۇپ، ئۇلار پەقەت باشقىلار بىلەنلا ئەمەس، ئۆزى بىلەنمۇ زىددىيەت ئىچىدە ياشايدۇ. ئۇلارنىڭ ئىچىدىكى دۇنياسىدىكى ماسلاشماسلىق مۇئامىلىسىدە ئەكس ئېتىدۇ. ئۇلارنىڭ ئىچكى دۇنياسىدىكى ماسلاشماسلىق مۇئامىلىسىدە ئەكس ئېتىدۇ. ئۇلارنىڭ ئىچكى دۇنياسىدىكى ماسلاشماسلىق مۇئامىلىسىدە ئەكس ئېتىدۇ دېگەنگە، بارغانلا يېرىدە ئۆسمىگە ئوخشاش ئايرىمىچىلىققا، توپتىن ئايرىلىشقا ۋەكىللىك قىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئەڭ ئاخىرقى تېمىمىز بۈگۈنكى دەرستىكى ئۇيۇمسىزلىق، ماسلىشالماسلىقنىڭ مەۋجۇدىيەتكە بولغان زىيىنى دېگەن مەۋزۇنى تۈگىتىپ، بۈگۈنكى سىلەرنىڭ ئالغان ۋاقتىڭلارنى، كۆپ ۋاقتىڭلارنى ئالمايمىز، ئىنشاللا يېرىم سائەتتە بۇ توپلام تۈگەيدۇ ئىنشاللا. يەنى ئۇيۇمسىزلىق، ماسلاشماسلىقنىڭ مەۋجۇدىيەتكە بولغان زىيىنى. ئۇيغۇن بولۇش، ئۇيغۇنلىشىش ئەگەر ياخشى تەرەپكە بولسا ياخشى، يامان تەرەپكە بولسا ئاقىۋىتى خەتەرلىك بولىدۇ. ماختاشقا لايىق بولغان ئۇيغۇنلۇق نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، مۇتلەق ماسلاشقان بولماستىن، بەلكى ياخشى بىلەن مۇجەسسەملەشكەن بىرلىشىشتۇر. شەيئىلەرنىڭ يارىتىلىش نۇقتىسىنى ئېلىپ ئېيتقاندا، ئۇيغۇن بولۇش تەبىئىي، يەنى فىترىي، ئۇيغۇن بولماسلىق ئۇنىڭدا پەيدا بولغان بىر مەسىلە ياكى كاشىلا بولۇپ، ئۇيغۇن بولۇش نورمال، ئۇيغۇن بولماسلىق بىنورمال بىر ئەھۋال. مەۋجۇدىيەت يارىتىلغاندىن تارتىپلا ماسلىشىشقا مايىل بولىدۇ. ماسلىشالماسلىق ئايرىلىپ چىقىش بولىدۇ. بۇ ئەھۋالدا ئىككى تەرەپنىڭ بىرسىدە مەسىلە بولغان بولىدۇ. ماسلىشالمىغان بىرسى ئۆزىنىڭ مەۋجۇتلۇقتىكى غايىلىرىنى ئەمەلگە ئاشۇرالمايدۇ. قانداق غايىسى بولۇشىدىن قەتئىينەزەر، ئىنسان مۇتلەق دوستلىرىنىڭ ياردىمىگە موھتاج بولىدۇ. ئىنسان بىر خىل ئىجابىي تەبىئەتكە ئىگە مەۋجۇدىيەت بولۇپ، يالغۇز ياشاش ئۈچۈن يارىتىلمىغان. شۇڭا يالغۇز ياشىيالمايدۇ. يالغۇزلۇقنى بەك ياقتۇرىدىغان كىشىلەرنىڭمۇ بىر سەۋر چېكى بولىدۇ. يالغۇزلۇققا مەھكۇم قىلىنغان كىشىلەرمۇ باشقا چاغلاردا نەزەر سېلىپمۇ قويمايدىغان جانلىقلار بىلەن دوست بولۇش ئېھتىياجىنى ھېس قىلىدۇ. ئۆزئارا ماسلىشالمىغان كىشىلەردە روھنىڭ كۈچى بولغان ئەقىل، ئىرادە ۋە ۋىجدان تەرەققىي تاپمىغان بولىدۇ. چۈنكى ئىنساننى ئىنسان قىلغان بۇ خۇسۇسىيەتلەرنىڭ ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ئاكتىپ بولۇشى كېرەك. ئاكتىپ بولۇش ئۈچۈن بىر سەۋەب لازىم. بۇ خۇسۇسىيەتلەرنى ھەرىكەتلەندۈرگەن سەۋەبلەرنىڭ ئەڭ ئالدىدا ئىنسانلىق كېلىدۇ. باشقا ئىنسانلار بىلەن ئورتاق بىر قىممەت قارىشى ئاساسىدا قۇرۇلغان بىر مۇناسىۋەت ئىنساننىڭ كىشىلىكىنى راۋاج تاپقۇزىدۇ. ئەكسىچە بولغان مۇناسىۋەتلەردە ئىنساننى قالاق ياكى قۇتۇرغان بىر جانلىققا ئوخشاش نىمجان ھالغا چۈشۈرۈپ قويىدۇ. ماسلىشالماسلىقنى ئۆز ئەخلاقىغا ئايلاندۇرغانلارنىڭ خاتالىقى ئۇلارنىڭ ئەتراپىدىكى مۇھىت ئەمەس. ئۇلار داۋاملىق مۇھىت ئالماشتۇرىدۇ، ھېچكىمنى ياراتمايدۇ، ھەممە كىشىنى ۋە نەرسىنى تەنقىدلەيدۇ، ئەيىبلەيدۇ. ھەممە نەرسىگە بىر قۇلۇپ سېلىپ ئېتىپ قويىدۇ. قۇسۇرنى ئۆزىدىن ئەمەس، ھەمىشە ئەتراپىدىكىلەردىن ئىزدەيدۇ. شۇڭا ئۆزىنى ئۆزگەرتىشنىڭ ئورنىغا ئەتراپىدىكىلەرنى ئالماشتۇرۇپ تۇرىدۇ. ئۆزىنى ئۇيغۇنسىز قىلغان ئىللەتلەردىن ۋاز كېچىشنىڭ ئورنىغا ئەتراپىدىكى ئىنسانلاردىن ۋاز كېچىدۇ. چۈنكى بۇنداق كىشىلەرنىڭ مەسىلىسى ئەتراپىدىكىلەردە ئەمەس، بەلكى ئۆزى بىلەن. تېخىمۇ ئوچۇق قىلىپ ئېيتقاندا، ئۇلارنىڭ رېئاللىققا، ھەقىقەتكە بولغان چۈشەنچىسىدە بىر مەسىلە، چاتاق، كاشىلا بار دېگەن گەپ. ھەقىقەتكە بولغان ئىشق ئىنساندا ئۇيغۇنلىشىش قابىلىيىتى يېتىلدۈرىدىغان مىسلىسىز كۈچ. ھەقىقەتكە تالىپ بولغان، ھەقىقەت ئالدىدا بويۇن ئەگكەن، ھەقىقەتنى ھەممىدىن يۇقىرى ئورۇنغا قويغان ئىنسان بۇنىڭ مۇكاپاتى سۈپىتىدە ئۇيغۇنلىشىش قابىلىيىتىگە ئىگە بولىدۇ. ھەقىقەت ئىشقى ئىنسانغا ئىللەتلىرىنى شەيتانغا تاشلاپ بېرىپ، ئال شەيتان، بۇنداق ئىللەت ساڭا خاس، ماڭا ياراشماس دېيىشنى ئوبدان بىلىدۇ ياكى ئۆگىتىدۇ. مانا بۇ شەيتانغا تاشلىۋېتىشنىڭ ھەقىقىتى بولۇپ، ناچار خۇي ۋە ئىللەتلەرنى شەيتانغا تاشلاپ بېرىپ، ئۇنىڭدىن خالىي بولۇشتۇر. قەدىرلىك قېرىنداشلار، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتابتا، يەنى ئۇ ئىككىسىنىڭكى پەرقىنى بىرىنچى بابتا، ئىككىنچى بابتا ئۈچ ئا فورمۇلاسىنى، ئاشىق، ئاتاش، ئائىدىيەتنى، بۇ ئۈچىنچى بابتا ئۈچ ئۇ فورمۇلاسىنىڭكى بىرىنچىسى ئۈمىد، ئىككىنچىسى ئۇيغۇنلىشىش دېگەن ئىككىنچى ماۋزۇدا سىلەر بىلەن بۇ كىتابنى بىرگە ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ماسلىشالمىغان ئىنسانلار ھەمىشە شەخسىي ھېساب قىلىدۇ، ئۆز مەنپەئەتىنىلا ئويلايدۇ. مەنپەئەتىدىن قەتئىي ۋاز كەچمەيدۇ. چۈنكى ئۇلارنىڭ داۋاسى شەخسىي داۋادۇر. بىر يەرگە كەلسە، مېھمان سۈپىتىدە داخىل بولۇش ئۈچۈن ئەمەس، ئۇ يەرگە ساھىب بولۇش ئۈچۈن كېلىدۇ. قاتناشقان پائالىيەتلىرىدە ئۇ ئەگەر كۆڭلىگە ياقماي قالسا، غىپپىدە تىكىۋېتىش ئۈچۈن داۋاملىق بۇلۇڭ-پۇچقاق ياكى ئىشىك يېنىدا تۇرۇشنى خالايدۇ. شەخسىي مەنپەئەتىنى ئومۇمنىڭ مەنپەئەتى بىلەن بىرلەشتۈرمىگەنلىكى ئۈچۈن ئۇلارنىڭ ئالدى-ئارقىغا قارىماي چىقىپ كېتىشىمۇ قىيىن بولمايدۇ، ئەلۋەتتە. كىرگەنلا يەردە خۇددى دەرياغا قوشۇلغان بىر تامچە سۇدەك ئەمەس، سۇغا تامغان بىر تامچە يودتەك مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىز، قەدىرلىك قېرىنداشلار، مىشەگىچە بولسا، كېلەر قېتىم، ئىنشائاللا، 165-بەتتە ئۇيۇمسىزلىقنىڭ مەنىۋى زىيىنىدىن تارتىپ، كېلىشەلمەسلىك ئىللىتى سەمىمىيەتسىزلىكتۇر. ئۇنىڭدىن كېيىن، سەمىمىيەتنىڭ دۈشمەنلىرى، ئۇنىڭدىن كېيىن بولسا ئۇيۇمسىزلىقنىڭ جەمئىيەتكە بولغان زىيانلىرى، قانداق قىلغاندا ئۇيۇمچان بولغىلى بولىدۇ دەپ، شۇ ئۇيغۇنلىشىش دېگەن بۇ نېمىنى، ئۈچ ئۇ فورمۇلاسىنىڭ ئىككىنچى ئۇسىنى تۈگىتىمىز. ئاندىن كېيىن ئۈچىنچى ئۇ بولغان ئۇپۇق، ئۇپۇق ساھىبى بولۇش مەۋجۇدى قىممەتتۇر دېگەن ماۋزۇنى سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۈگۈن 165-بەتنى تۈگەتتۇق. يەنە ئىنشائاللا 35 بەت باركەن، بەلكىم ئۈچ دەرس قىلىشىمىز مۇمكىن ياكى تۆت دەرس قىلىشىمىز مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ ھەپتىنىڭ ئاخىرى بۇ كىتابمۇ تۈگەپ قالىدۇ. ئىنشائاللا بىر مەنپەئەتى بولغاندۇ. ماڭا جىق مەنپەئەتى بولدى، ئانامغا، ئەتراپتا تىڭشىغانلارغا بولدى. ئىنشائاللا سىلەرگىمۇ بولغاي. سىلەرگىمۇ مەنپەئەتى بولغان بولسا، بىز ئۈچۈن دۇئا قىلىپ قويۇشنى ئۇنتۇماڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەمما سىلەرگە تەۋسىيە قىلىپ قويىدىغان بۇ ئىماملار ۋە سۇلتانلار دېگەن كىتاب. ئۇنىڭدىن كېيىن خەنزۇچە ئوقۇيالايدىغانلار ئۈچۈن بۇ قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن بۇ كىتاب. ئۇنىڭدىن كېيىن ئەنەس ھاجىمنىڭكى يازغان، دوكتور يەھيا شامال بىلەن بىرلىكتە چىقارغان ئون ناماز دېگەن كىتابلارنى سىلەرگە تەۋسىيە قىلىپ قويىمىز، ئىنشائاللا. بولسا، بۇ ھەمدى كاليونچى خوجىنىڭكى ئوقۇما پسىخولوگىيەسى دېگەن كىتابنىمۇ تەۋسىيە قىلىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.